كل ريكاردا نانبعت يا سدات اللي نبزوح عامتات استريو زلا ملكتات HIV يخوني يزبل بفرح طرح نفسها نختطف تدغاغامي ابد عرب كوينا كمزا تريوا زلكم اب غزاكم كينكم بعلكم حنت مسمر ندحردا امصيا طعيات كم زخونكم تفلطوا كلتين قيح دمق ملكت ندحردا امصيا كمزا تريوا زلكم دما HIV خم زلكم تفلطوا ابتي فيدل ندحردا ادمي قادما سلامتا ايرسعون فتوات تخاتلتي كعب سلام مصاخو لو معلت حيزلكم زمصاخو لكع كمتي اب مأتاو زسمعكمو ناي حنت سدتني حفتي بطعمي اጨናقي مفرحي زانتا زلوا يحيزلكم مصي نخلاتكم بفلاي اب زحلفه اب بزح فيديوهات اب كومنت نصحفكم ليون ملس كونكم زخل اب سدت اب سعود عرب كوينكم HIV ኣለኒዩ ኢልኩም ንትጠራጠሩ ንትፈርሑን ሆስፒታል ንኸይትኸዱ ድማ ከምዚ ናይ ዝዓድ ሕጊ ስለትፈልጥዎ ዝፈራሕኩም ኣብ ገዛኹም ኣዚዝኩም ከመይ ጌርኩም ክትፈልጡ ትኽእሉ ዝብል ብሳይንስ ተረጋገፀ እየ ሒዘልኩም መጽየ ዝሓፍተይ እውን ሓገዝ ንኾና መጀመርያ ጽሑፋ ከንብበልኩም እየ ሪካርዳ እውን ከዕለኩም እየ ብድሕሪኡ ብጽሑፍን ብቪድዮን ከርእየኩም ሰናይ ምክትታል እዚ ብኮሜንት ጽሒፋት ለይ ዘላ ዛንታኣ ከምዚ ይዝብል ኣብዬ ካልኣይ ግዜ ምኽሪ ለግስለ ይጓልና ወይ ሽግረይ መወዳእታ ይብሉን قلتي كي زاربكي عدو خوينا تكتاتلك إياه بيتساب اللاتني مسعى يوعلي حادر نيره إذا قولعا HIV اللوا ساون كاب قوربيتا أيو حاليفوا تحرب الزوح عامتيو كم زي اللوا تنقيروا ناتا زبالة خلو أينك النيره تحرب الزوح عامت سدت مسئيه بتدقاقامي حمم كل جيزيت ألالو يخدن قزي حادا جيزيت أبغتي يخون قوراريون بتدقاقامي إيه زساغة يحابتني بطعم فرحة سدتون 4 عامت كيرا كمناي كاليت محازاي جيرا نحادا زدواولو زنابركو ينغرمو ايدس كاب 10 عامت نتحتي اي حممنيو بدحريو يزغتلي بلنمو دنجيصا وديغه قدميو منم سلازي بلي ايو زي حممن نيرو الى لنفسي سلازتابع زنابركو غوراري يحمم كل جيزي حكمنا كيكيد يغتلو يوم سلازبهال عدي كيكيد منم يبلين بفرح موتكوا قلبلني بجخي انت اللي كاخا اينتو ايو زحمم بقى نفسي كطفق بزح صعيره كن كعا اي تساخ علين حدا غيزي زي بلايون كو كخوني خالي يله كخيد كمرمر يبل كن كعا تمليسي يفرح ناتا جن مدقا سنبر من منخي اي فلطن بجخ رايو ابيي ملسلي دمو فقرنياي نراخب يبلنلو كن نصا خوينم كيرغاغصكو كرخبو يدلن نعوون ابز خاتو ايدلخونمو أبيي من بارك بيدوني بفرح مخيخة إلى أب كومنت مصحافة اللي إيه مرسيا بريكارد بزح ريكارد عليلاتني كافت زعلالتني كلنا بخيت يا سدات اللي حدا نفسها بتعمل خمس غاتانات أبعدون قطان يعني راجن أبزيون خمس غاتانات زخانة كتر خلاص علمت كم زبلة خمس خوفي لنا ناس تسق خنبل كلنا علمت النوع زهرنا عينت نساجن كم علمت تدقاقامي قرارة خمس حبت قرار حبت كلو دما حيال رسني كم زسمع حاو خمس قاصل قصا قوم دما رأسا أكلاون بزح جيزي أو عدون تحمم كم زنبرت نما تقولت كيدا دما إذا سبلكون كم تواهيلا خم زنبرت كابت ولد دما مالت كابت عبي تمرميرا خم زي تفلد بحافة شاقن بفرحن بجنكن كهلواني خيليو أبز بالسقات نبزح عامتات أبسدت تساغا خم زلا إذا بيت سوا دما بأوليع جنا قلع خلا أوليع ناي حنتي HIV زلوا سلسة تقامت مسألة ما قيلا سل زموزت بموز أوليع كم زحلفة بدحريو من ما يتفلت النيرة كتمرعو تبهي لعقم هيوان مسبسحت أو هوسبيتال كيرا مستمر مرت جن HIV كم زلوا 5 نجرة بدحريو كم زعابدت تحر كم استرجاجت زوم بيت سوان وعلو لما جمر عجزي الشعو كم زفلتو كبيد كونتات كم زحلفة إيه أنا جيراتني سلازي HIV خمسة اللوا سلاز فلت ببزح نجار يتنقغني ريه جن كيف تنقعكو زخوان نجار تنكيف خيكون وحيزة خيكون زي الفرحي نفسي وديه جاتي موديو بقى تبلاشي نفسي وديه بحسهم تنقات بحسهم السقات بزح جيزيون نفسي كتفق يفتني يسعريه جن بهوة اللخو أو هوسبيتال كي دما كي يقتلوا نفرحه أيو كمزي سمعكم وأبز صحف مالتيو أنا أنت جيرة بمجمريا كله تزرع ملكتات أب جوجل سيرش جيرة بدحريو أسي أب جزء أخوينا كتمرمر اللي تقل ده تمرميرا خن تعينت ملكت كرئي الزبل دما كله بزعواتي تشيك أب ويدما HIV تيست كيت زبل مسارح ويدما ممرمر دما بزعوا أون سيرش جيرة مالتي سلازي بصحفن بفيديو يحزلكم مسيز اللهو مجمريا أنا بصحف مخبلكم بدحريو
ናብ ቪድዮ خبلكم ينخرجكم بزغطامي كلاتكم اب HIV ወይ ድማ اب ኤድስ ዝብል ቪዲዮታት ኣብ ዝሰራሕ ወሲ ብዙሕ ግዜ ኮሜንት ካብ ዝጽሓፈኒ ታይ ዓይነት ምልክት የርእየካ ኣፍቃሪ ስለ ዝነበረኒ ከምዚ ዓይነት ርክብ ስለ ዝነበረኒ ምስ ከምዚ ዓይነት ጓል ከምዚ ዝበለ ርክብ ስለ ዝነበረኒ ዝብል ብውሽጥን ኣብ ኮሜንታትን ብጣዕሚ ብዙሕ ሕቶታት ንዝሓተትኩም ንትጽሕፉለይ ንኩላትኩም መልስ ክትኮነኩም ትኽእል እያ ኣብ ከተማ ይኹን ኣብ ገጠር ንዘለኹም ካብ ኦንላይን ኣዚዝኩም ናብ ፋርማሲ ንባዕሉ ከይከድኩም ነብስኩም ክትፈልጥሉ ትኽእሉ ስለ ዝኾነ ስካዕ መወዳእታ ራእይዋ ስለዚ ብዝሓተትክዎ መሰረት ቀዳማይ HIV ብከምዚኦም ክመሓላለፍ ኣይኽእልን ኢሉ ገሊጽዎ ዘሎ ብዙሕ ሰብ ብዘይፍልጠት ይፈርሕ እምበር HIV ብተራ ናይ ስድራ ቤት ንኽክእ ኣይመሓላለፍን እዩ እታ ጓል ምስ ሓፍታ ወይ ምስ ቤተሰባ ኣብ ሓደ ዓራት ስለ ዝደቀሰት ወይ ሓቢራ ስለ ዝበልዐት ቫይረስ ክመሓላለፋ ፈጺሙ ኣይኽእልን ብሓባር ብምድቃስ ኣብ ሓደ መደቀሲ ወይ ዓራት ብምድቃስ ኣይመሓላለፍን ብምግብን መስተን ብሓባር ብምብላዕ ወይ ብሓደ ኩባያ ብምስታይ ወይ ማንካ ብምጥቃም ኣይመሓላለፍን ሰላምታን ሕቑፎን ምሕቋፍ ምስዓም ወይ ኢድ ንኢድ ምትሕሓዝ ስግኣት ኣይብሉን ሽንቲ ቤት ሓበራዊ ሽንቲ ቤት ወይ መሕፀቢ ቦታ ብምጥቃም ኣይመሓላለፍን ድማ ብዛዕባ እዚ ናይ ገዛ መመርመሪ HIV ሰልፍ ቴስት ኪት ከመይ ይሰርሕ ኢልን ዝሓትትክዎ ኣብ ስዑድ ዓረብ ኮይና ወረቐት ወይ ድማ ኢጋማ ስለ ዘይብላ እቲ ዝበለጸ መንገዲ ካብ ናህዲ ፋርማሲ ወይ ካብ ኣማዞን ስዑዲ HIV ቴስት ኪት ኢላ ኣዚዛ ኣብ ገዝኣ ባዕላ ክትምርመር ትኽእል እያ እቲ መመርመሪ ልክዕ ከም ናይ ጥንሲ መመርመሪ ኮይኑ ካብ ጫፍ ጡባብ ብዝውሰድ ንእሽተይ ጠብታ ደም እዩ ዝሰርሕ እዩ ዝብል ዘሎ በዘጋጣሚ ኣብ ኣማዞን እንድሕር ኣብ ኦንላይን ናህዲ እንድሕር ሲኢንኩም ኣብ ኣማዞን ትእዝዙ ከለኹም መብዛሕትኡ ግዜ ብጥረ ገንዘብ ወይ ድማ ብካሽ ስለ ዘይቕበሉ ብኣካውንት ስለ ዝቕበሉ ብካሽ ክትቀበሉ እንድሕር ደሊኹም ኣማዞንን ኑን ተመሳሳሊ ዓይነት ትሕዝቶ ስለ ዝሕዙ ኣብ ኑን ስዑዲ ኦንላይን ኢልኩም ኣብ ዌብሳይት ወይ ድማ ኣብ ባዕሉ እቲ ኣፕሊኬሽን ዳውንሎድ ጌርኩም ክትእዝዙ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ብቐዳምነት ግን ናህዲ ፋርማሲ ኣብ ጎግል ኣትኹም ወይ ዳውንሎድ ጌርኩም ወይ ባዕላ ኣፍታ ዌብሳይት እዛ ትርእይዋ ዘለኹም ናይ እንግሊሽ ጽሑፍ HIV ቴስት ኪት ኢልኩም ሰርች ጌርኩም ኣዚዝኩምስ ከምጽእልኩም ይኽእል እዩ እንተተረኺብዎ እንታይ ዓይነት ምልክት የርእን ዝበልክዎ ድማ ብቐፂለውን ብቪድዮ ከርእየኩም እየ ፖዚቲቭ እንድሕር ደኣ ኮይኑ እንታይ የርኢ እቲ መመርመሪ ክልተ ሆሆያት ኣለዉ ሓደ ሲ ኮንትሮል እና ቲ ቴስት ኣለዉ ምልክቱ ኣብ ትሕቲ ሲ ሓደ መስመር ኣብ ትሕቲ ቲ ድማ ሓደ መስመር ድሙቕ ኮይኑ ቅጥን ዝበለ እንተመጺኡ እቲ ውጽኢት ቫይረስ ተረኺቡ ወይ ድማ ፖዚቲቭ ኮይኑ ማለት እዩ ማለት እዚ ማለት ቫይረስ ኣብ ደሙሎ ማለት ግን ኣይትጨነቁ እታ ጓል ርክብ ስለ ዘይፈጸመት እቲ ውጽኢቱ ክመጽእ እዚ ተኽእልኡ ትሑቲ ወይ ድማ ዜሮ እዩ ዝብል ዘሎ እንተዘይብላ ኔጌቲቭ እንተኮይና ድማ ምልክቱ ኣብ ትሕቲ ሲ ጥራይ ሓደ መስመር እንተመጽኡ ኣብ ትሕቲ ቲ ድማ ምንም ዓይነት ምልክት እንተዘይመጽኡ እቲ ውጽኢት ኔጌቲቭ ወይ ድማ ነጻ እያ ማለት እዩ እቲ መሳርሒ ኸ እንተተባላሽዩ ዝተባላሸወ ኣጋጣሚ እንድሕር ኮይኑ ዘይሰርሕ እንተኮይኑ ኸ ኢለን ዝሓተትክዎ ዝመለሰለይ መልሲ ምልክቱ ምንም መስመር እንተዘይመጽኡ ወይ ድማ ኣብ ትሕቲ ቲ ጥራይ እንድሕር ደኣ ምልክት መጽኡ ኣብ ትሕቲ ሲ መስመር እንድሕር ደኣ ምልክት ተዘይመጽኡ ተባላሽዩ ኣሎ ማለት እዩ ማለት እቲ መመርመሪ ብትኽክል ኣይተተግበረን ወይ እቲ መሳርሒ ጸገም ኣለዎ ማለት ስለ ዝኾነ ብሓድሽ መሳርሒ ክደግምዎ ኣለዎም ኢሉ ይመልሱለይ ሳልሳይ ድማ ሰብነታ ንምንታይ ከምኡ ዓይነት ምልክታት ከርኢ ይኽእል ካልኦት ምስ ናይ HIV ተመሳሳሊ ምልክታት ዘለዎም ሕማማት ከ እንታይ ክኾኑ ይኽእል ኢለ ንዝሓተት ኩላ ዝመለሰለይ መልሲ ድማ ካልእ ድማ ምስ ናይ HIV ኤድስ ተመሳሰልቲ ምልክታት ማለት እዞም ተርእዮም ዘላ ምልክታት ናይ HIV ኤድስ ክኾኑ ይኽእሉ እዮም ዘይክኾኑ እውን ይኽእሉ እዮም እንታይ ክኾኑ ይኽእሉ ካብ HIV ወጻኢ ኢለ ዝሓተትክዎ ድማ ታጓል ትገልጾም ዘላ ምልክታት ሕብጠት ጎረረ ረስኒ ቁስሊ ኣፍ መሬት ጽልምት ምባል ካብ HIV ወጻኢ ዘለዉ ጸገማት ክመጹ ወይ ድማ ክኾኑ ይኽእሉ እዮም ቀዳማይ ናይ ኣእምሮ ጸቕጢ ሒዙኒ ይኸውን ብዝብል ፍርሒ ንነዊሕ ዓመታት ስለ ተደጋግሞ ኣእምሮኣ ንሰብነታ ምልክት ይህበሎ ፍርሒ ንባዕሉ ረስኒ ሕማም ርእስን ድኻምን የምጽእኒ ካልኣይ ድማ ርክሲ ጎረረ ኣብ ስዑድ ዘሎ ናይ ኤር ኮንዲሽን ኣየርን ሓመድን ብተደጋጋሚ ሕብጠት ጎረረን ቁስሊ ኣፍን ከስዕብ ይኽእል እዩ ሳልሳይ ናይ ደም ሕጽረት ወይ ድማ ናይ ኣኔምያ ሕጽረት ኮፍ ኢላ ክትስእ ከላ መሬት ጽልምት ዝብላ ሰብነታ ዝደክም እንድሕር ደኣ ኮይኑ እኹል ደምን ሓይልን ስለ ዘይብላ እዩ መዘኻኸሪ በጃኸ ረጋግእ እያ እቲ ፍርሒ ካብቲ ሕማም ንላዕሊ ይጎዳ ኣሎ ነቲ መመርመሪ ቴስት ኪት ገዚኣ ተተመርሚራ ነፃ ክትከውን ትኽእል እያ እዩ ዝብል ዘሎ ሕጂ ድማ ኣብ ቲክቶክ ሰርች ገይረ ብእንግሊሽ ዝረኸብክዎ ቪድዮ ምልክታቱ ከርእየኩም ንኽርዳእኩም እንሲ
بخلت عينت ملكع يزمصكم حدا كمز جوجل كزاربنا تصنحه بمرفق ملكع ابصاوعتكم ويك عبزو خنا اكلكم مرفق وقيكم دم مطيتكم وسيدكم لكع خمزي اب حكمنا خيدنا نمرمرو مالتيو كالاي دما كمزا قال ترئيه زلا بزغللت ملكع بزغاطام زي اترخيبكم وا زي اتقلكم كاب نفسكم وقيكم دم وصيكم تمرمرو سلازي كمزي ايلا تعشقا تمص حساب انجليزيا تزارب زلا انا دما بتغرنيا يترجم لكم لكم مالتيو او وشطا حنتي كمزي ازبلت تصنحكم كاليت دما كمزات ترئيكم زلا تعشقا عشقتي كلته خمزي احيزات تصنحكم مالتيو كاو نزا مجمريا تقدوا تتقدوا خلهم دما ناي بعلا ملكت لاتايا كمزات ترئيكم زلا بتا ملكت نسا قددوا ايات زلا تاغوال ناي كلتينا دمص خيغاچو يناتا دمص تخيه زلهو ስለዚህ ከምዚ አገርኩም መጀመሪያ ነንበይነን ተፈላልየን ስለስተቀመጣ ነንበይነን ፈሊኹም ተውጽወን ማለት እዩ ካኦ መጀመሪያ እዛ ትርእዋ ዘለኹም ቀሰቢልኩም ተውጽዋ አልኮል ዝመልአ ስለዝኾነት ካኦ ኣብ ላዕሊያ ከምዛ ትርእየኩም ዘላ ገርኩም በጻውዕትኩም ገርኩም ቀሰቢልኩም ከይትፈስስ እዛ መኽደና ንላዕሊ ክትስሕዋ ከለኹም ከምዛ ዝኸፈተታ ትኸፈተልኩም ማለት እዩ ካኦ ናብዛ መጀመሪያ አውጽያ አቀሚጣታ ዘላ كمزا تريئوا زلكم غيركم كمزا نسا تقمطا زلا غيركم كفيتكم تقمطوا مالتيو بدحريو اتا ابغونا زنبرتون كم تريئوا زلكم اباسي ناي مقاس ወይ ድማ ናይ መቀደዲት ምልክት ስለዘላታ በበዓላ ብታ ናይ መቀስ መቀደዲት غيركم ይኹም ተጠንቂቁም ትቀድዋ ዘለኩም እያ ስብል ታጓል ስለዚህ ከምዛ ተርእየኩም ዘላ غيركم ቀሰቢልኩም ቀዲድኩም ቀሰቢልኩም ተውጽዋ ማለትዩ بدحريو كم تريئوا زلكم ازي عنتو ابزي جوجل كنريو صنحنا سي كنترول تي إلو سين تين إلو ملكتات زمزلكا أبن ملكتات اللوا لكع خمزنا يتنسي تشيك أبي بزقات أمي تريقوا تخوينكم وزخونا فيديو ويدك أنستي وعليكم تريقوا تخوينكن كم عينت ملكتي يزمت أغريبات انحي لك هلا فيديو كاريكم إيه كاو زاقوال تولو زلا 15 دقيق مسقابركم مقو مسبلعهم سي دحر 15 دقيقكم تشيك تقابروا زلكم بر نجيزو مقو بلعهم ويدما 15 دقيق كيملأكم مجو مسبلعكم سي أي سرحن ويدما خجاجي خليو يا سبل زلا سلزي 15 دقيق مجو بلعهم 15 دقيق مس أنحهم أفكم أسرحهم سأنحهم إيهم دقائق حاسبكم كم زترئيكم زلا غيركم كسكع كرمتكم بخلتي بالعلب تحت غيركم كوم غيركم تأكو مالتي منم دم يدلن جن كم زترئيوا زلهم ملكت كم زترئيكم زلا نستوسنا دقائق غيركم كاب كلتيو كاب كلو أفكم نظركم تأكو مالتيو بدحريو نابزا زتخلتا نابزا وصر خلتا أو سياس كم زرقهم واز تخيلتا زلا نابزا الكل ناب أسأتوا مالتيو كاو نابزي أمس أتوت كاب 10 دقيق اسكع 4 دقيق كتن حلو يزبل بز حجن 10 دقيق أخولي يزبل ريال له ولا بصحف ريه بدحريو كاب ز دقائق مسملة كم سريو وزلهم أبسيط راح دمق اندحريلا طعيات كم زخونكم يري اندحر دا اذا تريوا زلكم قيح كمزا ملكت غيرلكم زلخو ابسين ابتين اندحر دا خلتي اندميغن جن HIV فيروس ابدمكم كم زلكم تفلطو مالتيو اندحر دا ابسي طرح خوينا طعيات كم زخونكم ابتي اندحر دا خوينا تا مسارح سيس تبالاشوت كم زخونت ابسي طرح اندحر دا خوينا طعيات كم زخونكم اب كلتي ان اندحر دا دميغن جن كم زلكم يري انت تخيلوا ناب حاكم تخيلوا ندحر اخوينكم ناب حاكم هاد كيدكا ممرمار تزي تخيلوا مو قالكم ندحر اتبهيلكم ندحر همزي تريوا صنحكم ملك درياتكم جن كاب زحفتي جميره كما خركم زدلي نسخاتكم ايش اي بحاليكم مالت كتنبروا زي تخيلوا ويدما هيوتكم ابقي مالت هيكونن كسكعتا فطاري نبروا ايلوز صحافلكم علت حاكم نأما غيركم بناي حاكم تأزاز بناي حاكم حجز كتولدوا كتزمودوا تخيلوا طعيات قلعوا تعبيوا تخيلوا حضرت مسروت تدخلوا كمان طعي سب زنورو مدحانيتكم ناس تقامكم بسنة سرعات تخطاتلكم كنيناكم يكون حاكم بزازكم تأزازاتنا تخطاتلكم سي كتناورو تخيليهم سلازي كحنا غيدا لي خمس سمع عيدا لنزبل بفلاي كم عينة وسانة سيطانا وحسابيو سيطاناوي فتنا سلازخوانا كابز حفتي جميرة كتحاسوا عيب اللخوم يزب لكم سلازي نلو معلت زنبرتنا صانحيت زي ايا تمثل اب قصال فيديو كسكع نراقب سسنا ينعخم باي باي